سائين منهنجا فقير ڳالهه ٿو ڪري ته گهوڙي گمراهه ڪيو اٿئي وهڙن تي ٿو پيسا ڏين. گهوڙا وهڙا پيسا ناهن سائين. هي هن جي اصل نقل ڳالهه ٿيندي آ. چوي ٿو يار گهڻي دنيا گمراهه ڪيو اٿئي وهڙا نه پر ويهاڻن تي ٿو پاسا ڏين. ويهاڻن تي ٿو پاسا ڏين صحيح آ. پيسا نه پر پاسا ڏين. صحيح. رڍن جون رڙيون ٻڌي ڏاند ڪڍي ٿو ٽڪا ڏين. رڍون ڏاند ٽڪا نه پر چيس پيو يار ريڍن جون رڙيون ٻڌي ڏند ڪڍي ٿو ٽهڪ ڏين. ٽهڪ ڏين ها سائين ريڍن. سڪر نه وٺجان مالڪ مينهن وٺندي. سڪر مينهن نه پر چيس پيو يار هتي ڦڪر نه وٺجان اڳي جهان ۾ مالڪ منهن وٺندي مينهن نه پر منهن وٺندي منهنجي لئه ڇا ڪيو اٿئي. جنهن گڏهه گابو ڪيو اٿئي مال گابو ٿي ويندي گلبهار چئي ائين نه پر چيس پيو جيڪي دنيا گڏ ڪئي اٿئي سا ته غيب ٿي ويندئي گلبهار چئي جڏهن مري ويندي هٿ خالي ڪيون هلندي. وري ٿو چئي ته گذر غريبي گن ڀلو تنهنجي آڪڙ يار اجائي آ مٽي آهين مٽي ٿيندي جان پئي آ جائي آ کڻي هلندي وڏي ڀري جي واحد جي ته وڏائي آ ٻنيون ٻارا ڪنهن لئه ٺاهين ملڪت يار پرائي آ جڏهن مري وينداسين هٿ خالي ڪيون هلنداسين. ٻنيون ٻارا ڪنهن لئه ٺاهين، ملڪت يار پرائي آ، نه جھتيار جي جان جلائي آ، اچي ماڻهن محمد بخش چئي. وري آهي سائين هنر. هنر چئي ٿو ته دڪي اباڻي پار جي ٽڪي ناهيان مون. دڪي اباڻي پار جي ٽڪي ناهيان مون، چونڪي اباڻي پار جي پنجي ناهيان مون، ڇڪي اباڻي پار جي ستي ناهيان مون، اٺي اباڻي پار جي نولو نه آيو مون، دهلي اباڻي پار جي گولا لاهه تون، راڻي اباڻي پار جون ٻارها ٻڌ تون، جيڪي يڪي آيون سي يڪي وينديون، يڪو نه ڪر منهنجي مارن سان. سائين هي آهي هنر سر عمر ماروي. وڏي ڳالهه آهي سائين واقعي. هي آهي هنر سر عمر ماروي. عمر بادشاهه ماروي کي چئي پيو توکي آئون کڻي آيس، تنهنجا مٽ مائٽ عزيز تنهنجي لئه ته ڪونه آيا. پر ماروي چئي پئي عمر بادشاهه کي ته دکي اباڻي پار جي ٽڪي ناهيان مون. دکي ٽڪي نه پر چيس پئي دکيل آهيان اباڻي پار جي ٽڪي نه پر هتي ٽڪ چئو نه تون. چونڪي اباڻي پار جي پنجي آهين تون. چونڪي پنجي نه پر چيس پيو چئو کڻي پنهنجي وات سان تون پنهنجن جي آهين ته منهنجي وڏي دل ٿي وڃي. اڄ عمر بادشاهه مون کي ڀيڻ ڪري ڇڏيو آهي. باقي ڇڪي اباڻي پار جي ستي ناهيان مون، ڇڪي ستي نه، پر چيس پئي ڇڪا اباڻي پار جي، جڏاڪون آئي آهيان، ستي نه پر تنهنجي سيج پلنگ تي ستي ناهيان مون. ستي ناهيان، واهه. اٺي اباڻي پار جي نولو نه آيو مون، اٺي نولو نه، پر چيس پيو اوٺي اباڻي پار جو ولو ڪري به نه آيو ته اسان جي مارل مري وئي جان جيري آ. پر ادا عمر تنهنجي ڀؤ خوف کان، هيبت کان نٿا اچن. هاڻي تون پاڻ اوڏهين هل. دهلي اباڻي پار جي گولا لاهه تون. دهلي گولا نه پر چيس پيو ديهه اباڻي پار هلي اهي گلائون لاهه تون. ته مارل منهنجي ڀيڻ آ. گولا نه پر گلائون لاهه تون. راڻيون اباڻي پار جون ٻارها ٻڌ تون. راڻيون ٻارها نه پر چيس پئي ته رهاڻيون اباڻي پار جون هلي ٻهران ٻڌ تون. ته ڪيئن ٿا پٽني ڪٽني اسان جي مارل تون کڻي ويون آن. باقي جيڪي يڪي آهيون سي يڪي وينديون، يڪو نه ڪر منهنجي مارن سان. چيس پئي جيڪي يقين سان آهيون سي يقين سان وينديون پنهنجي مارن ڏي، تون يڪو نه ڪر منهنجي مارن سان. عمر بادشاهه چيس پيو ته ماروي تون کڻي ڪيڏيون به ڳالهيون ڪرين پر آئون توکي ڪونه ڇڏيندس. هي ويس، وڳا، جوڙا هر شيء تنهنجي لئه آهن. مارئي چئي پئي عمر بادشاهه کي ڳجهارت ۾ ته مٽيء جي وڻجن تي ذات هوندي. واهه. مٽيء جي وڻجن تي ذات هوندي. چيس پئي، تنهنجا اهي جيڪي هار سينگار ۽ جيڪي تنهنجا ويس وڳا جورا آهن، اهي منهنجي ڪم جا ناهن. مٽيء جي وڻجن تي ذات هوندي. مٽيء جي آهي لوء. وڻ جا آهن لڱڙا. ذات جا آهن اوڍاڻا. چيس پئي، عمر بادشاهه، هيء لوئي لڱڙن تي اوڍيل ئي هوندي. ڪانه لاهيندس. چيس پيو عمر بادشاهه ته اي ماروي تون ڪهڙيون ڳالهيون ڪرين پر آئون توکي ڪونه ڇڏيندس. تڏهن ماروي چئي پئي، هي، چئي پئي کٿو کٿو ڪيان منهنجو کٿو کٿوري، سياري جو سوڙ ڪيان منهنجي سمهڻ ۾ جوڙي، پر ڇيڻن ۾ ڇٻو ڪيان منهنجو ڪاٺين ۾ نوڙي، مينهن ۾ پکو ڪيان منهنجي لڏڻ ۾ ٻوري، ادا اها بي زوري جو کٿو وساريائين کوهه تي. پر ستين ڏينهن صبح جو، ستين ڏينهن صبح جو، ڪڍي سج ڪني، ته آئي بندا موت مٿي تي، ٻڌي سرنگ سني، روئين رڙين ڪيترو ئي جيڪي تنهنجي ڪاڻ باب بني، اي سورن جو ئي سانوڻ چئي ته ننڍي ٿي نپني، اي ساجن سڱ ڇني منهنجا لاکيئڙا ته لڏي آ، پر لڏيم ڇڏيم هو ڪاهي ڌن ڌنار، نڪي. ٻيڪ ٻڪر جي نڪي هي تڙ هيٺان تنوار، لڏي مون هي پنهوار جيڪي کلندي پاس کنيو ويو. پر ڇيلا منهنجا ڪين ڇڙيا جيڪي ٻڌا ٻاڪارين، ڪيو مهڙ ملهير ڏي پيا اڀا اوڳارين، تن کي پيا سارين جين هيرايا ته هٿن تي. واهه. عمر بادشاهه مارئيء تي وڏو زور پيو لڳائي. مارئي چئي پئي عمر بادشاهه کي، ادا ڏي ذات اها جيڪي تو ذات هجي متان ذات گڏجي ذات ڪني. واهه. سائين منهنجا ڳجهارت ۾ ڳالهائي پئي ماروي عمر بادشاهه سان ته ڏي ذات اها جيڪي تو ذات هجي متان ذات گڏجي ذات ڪني. هاڻي ذات جا هن ڏيپر، ذات جا هن توپر، ذات جا هن ڏهراج، ذات جا هن ڏوهي. واهه. ڏي ذات اها، جيڪي تو ذات هجي، متان ذات گرجي ذات ڪني، چيس پيو ڏي پر اها، جيڪي تو پر هجي، متان ڏهراج گرجي توکي ڏوهي ڪني. واهه ڏهراج واهه. توکي ڏوهي ڪني ته تون ڀيڻ سان شادي ٿو ڪرين. واهه دا واهه. وڃي وکر کان پڇ، اهو ذات نالو آهي. اڃا مارئي چئي پئي عمر بادشاهه کي ڳجهارت ۾. وڃي وکر کان پڇ، اهو ذات نالو آهي. ائين نه پر چيس پئي، وڃي هر ملي کان پڇ. وکر آهي هر ملو. هر ملو، واهه. وڃي هر ملي کان پڇ ته ائين شرع شريعت ۾ جائز آهي ڀيڻ؟ واهه واهه. سائين منهنجا، وري هنر آهي سر سهڻيء ۾. واهه. چئي پيو بيتن ۾ ڀلو آ حاجي مهيسر. نڪي لالڻ، نڪي ٻيڙو، نڪي ڪنڀر. قرب ڪندم ڪرين بخش، جيڪو ميلن جو آ ماهر، باقي چاچو چنيسر هن گهوڙي تي گلبهار چئي. واهه واهه. سهڻي ڇا پئي چئين؟ چئين چوان پئي ته منهنجو جيڪو سر کنيو سو منهنجي چاچيء سس کنيو. واهه. بيتن ۾ ڀلو حاجي مهيسر ائين نه پر ڳالهه اٿندي جي ٿي ڪري ته مان جيئن آيس، جنهن ٻوڙي ۾ گهڙو رکندي هيس، اتي جڏهن پهتم، ڏٺم ته گهڙو ساڳو ناهي، هي ڪچو آ. سائين ڪچي کي ڀيلو چئبو آ. چئي پئي بيتن ۾ ڀلو آ حاجي مهيسر، چئي پئي ڀانئيم ته هي مو ڀيلو آ. نڪي لالڻ، نڪي ٻيڙو، نڪي ڪنڀر. چئي پئي نڪي لئي، نڪي لاڻو، نڪي ٻيڙو، نڪي آ ڪا ٻي ڀر. پر قرب ڪندم ڪريم بخش جيڪو ميلن جو آ ماهر. ائين نه پر چئي پئي قرب ڪندم پاڻ ڪريم جيڪو ملائيندم ميهر. باقي چاچو چنيسر هن گهوڙي تي گلبهار چئي. ائين نه چئي پئي نيو سر چاچيء پر هن گهڙي تي گلبهار. گهڙي تي گلبهار. واه سائين واه، واه سائين واه. اڃا فقير چئي پيو ته تڙ تڪڙ تار گهرڻ آهي اهو ڪايارن ڪم ته ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾. تو ڏيس ڏوراپا ڏم، عقل مت شرم، منهنجو ٽئين نينهن نهوڙيو. واهه! اڃا به چونس پيون سرتيون ته اي سهڻي ڇا ڏٺو اٿئي ميهار ۾، جو ائين لهي ٿي پئين درياهه ۾؟ چوي پئي ته صورت ساهڙ ڄام جي، جي پسو زالون ذات، ته گهر تڙ وڃيو وسري، مور نه اچيو مات، اٿي آڌيء رات، ائين گهڙا کڻي گهري پئو. واهه! وري فقير ٿو چئي ته ددڪا ڌم درياهه ۾، هلي سيرن ۾ ساڪا، سهڻيء رات ساهڙ کي، ڪيائي ويرن ۾ واڪا، ته من ٻڌي ميهار، اها ڪوڪ منهنجي ڪاڪا، اها مام ملوڪ چئي، ڄاڻي عباسي آقا، باقي ٽٽل کي ٽاڪا، ڪي هڻندم ڪن ۾. واهه. ددڪا ڌم درياهه ۾، اڄ ڊوڙي مال ڊنا، ته سهڻيء وانگر سير ۾، تو ڏوري ڏس ڏنا، ته ڪونڌر مٿان ڪيترا، اتي خواجا شاهه شنا، درد وندا دايو چئي، اتي ڀري پاند ڀنا، ڪندئي ڪوڙ ڪنا، باقي سچن جا سر سير ۾. واهه. سهڻيء کي سرتيون چون پيون ڳجهارت ۾، ته نالي ۾ ڪاٺ جي، نالو ماڻهوء جو ٿئي. واهه. نالي ۾ ڪاٺ جي، نالو ماڻهوء جو ٿئي. نالو آهي نصير، ڪاٺ جي آهي پاهوڙي. نالو آهي خواجه ۽ ماڻهوء جو آهي خون. نالي ۾ ڪاٺ جي، نالو ماڻهوء جو ٿئي. چيس پئي نصير ۾ پاهوڙي اڳيان خواجه خوني ٿئي. واهه واهه واه سائين واه واه سائين واه. اڃا فقير چئي پيو مهراڻ ۾ موج آ باک ته ڪانهي، رات رني آ ماڪ ته ڪانهي. واه. مهراڻ سين درياء کي چئبو آ. مهراڻ ۾ موج آ باک ته ڪانهي، رات رني آ ماڪ ته ڪانهي، ڏٻري ساڳي چاڪ ته ڪانهي، ڪو ته کڻي ويو دل جي دولت هاڙهي ۾ ڏس هاڪ ته ڪانهي. ننڊ اکيڙي منزل ڳوليون ستل ڪا بي باڪ ته ڪانهي، نظرون ڪنڌ جهڪائي هل تون پردي ۾ ڪا پاڪ ته ڪانهي، محبت آ ميراث اسان جي ان کان وڌ املاڪ ته ڪانهي، بنا عمل جي ڪوڙيون ڳالهيون مٺل عشق مذاق ته ڪانهي. واه واه سائين واه. وري اسان جي هڪڙي فقير چيو، جيئن جلال چانڊيي چيو ته يار ڪان ڇٽي جند ڪان ڇٽي عشق مان جند ڪان ڇٽي. پر هن اسان جي فقير چيو ته اڙجي وئي دل اڙجي وئي يار عشق ۾ دلڙي اڙجي وئي جوهر جواني وئي ڇڏي يار ڪراڙپ ۾ دل ڪڙجي وئي. واھ. جڏهن آياسي عشق جي اري ته ماهن چيو ڏس ڌيان ڌري يار پيريء ۾ ٿو عشق ڪري. اها تهمت مون تي مڙجي وئي، اڙجي وئي دل اڙجي وئي يار عشق ۾ دلڙي اڙجي وئي جوهر جواني وئي ڇڏي يار ڪراڙپ ۾ دل ڪڙجي وئي. پر عشق جا آهن الٽا چارا، ڇا ڄاڻن ملا ويچارا، نينهن هنيا آهن دل تي نعرا، ترت تمابي تڙجي وئي، اڙجي وئي دل اڙجي وئي ير عشق ۾ دلڙي اڙجي وئي، جوهر جواني وئي ڇڏي ير ڪراڙپ ۾ دل ڪڙجي وئي. پر يوسف پنهنجي يار سان، محب مٺي منٺار سان، تين دلي دوست دلدار سان، هيء جندڙي پنهنجي جڙجي وئي، اڙجي وئي دل اڙجي وئي ير عشق ۾ دلڙي اڙجي وئي، جوهر جواني وئي ڇڏي ير ڪراڙپ ۾ دل ڪڙجي وئي. واھ سائين واھ. اڃا فقير ٿو چئي ته محبوب حسن تي ناز نه ڪر هي چٽڪا هي چند گهڙيان. واھ. محبوب حسن تي ناز نه ڪر هي چٽڪا هي چند گهڙيان دا ڪي عاشق رڙ رڙ مر ويسن ڪجهه احساس ته ڪر تين رڙيان دا هو منگدي هني خيرات حسن the تون تاب وکانول تڙيان دا محبوب حسن تي ناز نه ڪر هي چٽڪا هي چند گهڙيان دا تون کل پوسي ڪيا کٽ ويسئي. تون کل پوسين ڪيا کٽ ويسئي ڪجهه احساس ته ڪر اک اڙيان دا اوين لائق نهين لقمان آکي بي موت ماري من مڙيان دا محبوب حسن تي ناز نه ڪر هي چٽڪا هي چند گهڙيان دا. سائين منهنجا بختي فقير جو محبوب کوهه تان پاڻي ڀريندو هو بختو فقير پاڻي ڀرڻ جي ٽئم تي ايندو هو ديدار ڪندو هو پر هڪ ڏينهن محبوب اڳي پاڻي ڀري هليو ويو بختو فقير دير پهتو. آسري ۾ رهجي ويو ته شايد منهنجو محبوب ايندو. ايندو. بيهندي بيهندي سج گذري ويو، رات گذري وئي، جڏهن ڏينهن ٿيو ته وري هن جو واپس محبوب وري ان تڙ تي آيو پاڻي ڀرڻ، پر ناراض ٿي ويو بختي فقير سان ته اي بختا جي ساجهر اچين ها ته ديدار ڪيون ها. بختي چيو يار هي سڄي رات انتظار ڪيم پوء به محبوب رسي ويو، هاڻي ڪنهن سان ڳالهايان. هاڻي بختي ڏٺو ته محبوب جي چيلهه تي سائين گهڙو آ. هاڻ ان گهڙي سان ڳالهائي ٿو بختو. چويس ٿو واهه گهڙا تيڏي گهاڙ گهڙي ڇل مرئي ڪنڀار گهڙاندا، سونهن تي چڙهي پيا سير ڪريندي ته جان سي جان رليندا، عشق شدا بيٺار پڪارئي گهڙا ولدي مور نه ڏيندئين. گهڙو سائين محبوب جي چيلهه تي هن کي ته هزار مستيون. اڃا به بختو چئيس پيو، گهڙا ڇل ٽوٽي ٿي وين، تون ڪٿون عزت پائي، جلنئ سڪدا جڳ سارا، سيوندين تيڪون چيلهه تي چائي، ڪڇر چ لاء ڍاڪ ته اڻنديني، وينديني جان سي جان رلائي، چوڙي والي ٻانهن مروٽي وينديني ڳل ڳلاٽي پائي، آکي بختا فقير ته ڏيکو ڀاڳ گهڙي دا اسان عمر افراد وڃائي. واھ واھ. اتي سائين گهڙي جواب ڏنس، اي بختا هڪ رات انتظار ڪيو ٿئي، ڪيڏا مهڻا ڏنا ٿئي، تون ڀڃي مون کي ڀور ٿو ڪرين، پر تون ٻڌ ته مان ڪيڏا ڏک ڏٺا آهن. واھ. چيس پيو ٻڌاء. چيس پيو بختا فقير ڀن نه ميڪون ڪر نه ٽوٽي، اسان باري بار غمان the سر چايوسي، پريان خوب خيان the مار کاپش گهر ڪنڀار the آيوسي، پاڻي the وچ پچ ۾ ٿي چڙ چڪ ته سس ڪٽايوسي، باهه آتش ۾ جلپل وڃ وچ بازار وڪاموسي، ٽڪا ملهه ٿيا اسان دا، گهن بازارون آيوسي، پاء رسي ڳل ميري وڃ کوهي وچ لڙڪايوسي، هجر تي گهوتي کا کا، مس نڪر ٻاهر آيوسي، پڙ بسم الله ري توحيد مس ڪر محبوب the چيلهه تي پيوسي. واھ واھ. سائين ڏاند ۽ هاري جو پاڻ ۾ مناظرو آ. ڏاند ۽ هاري جو پاڻ ۾ مناظرو آ. ڏاند چويس ٿو يار تون مون کي چارين نه ٿو، هاري چويس ٿو تون مون سان وهين نه ٿو. پر آهي ڳالهه نفس جي. آهي ڳالهه اصل جيڪي سا نفس جي. هاري چويس ٿو ته ڳاڙها تو تي گڻ ڪيم، تنهنجي خذمت ڪيم کري. سائو چاريائين سڪ مان کڻي ڀريء تي ڀري. سگهو ڪر سيگهه ۾ اچ وراڻي تون وري، اهو ٿورو ڪر ٿري. اٿي وهه هر ۾. ڏانهن چيس پيو، يار ڪيئن وهان هر ۾، مون کي تڪڙا نه هڻ تون طعنا، سائو کارائين ٿو سوان کي، يار مون کي کارائين ٿو ڪانا، اهو انصاف ڪر اندر ۾، مير اها تون معنيٰ، يار خان انهي خانا، مون کان حاج نه ٿيندئي هرن جي. هاڻي هن ڏٺو ته معنيٰ ڏاند انڪار ڪيو، هاڻي هن ٿورو لحاظ ڪيان. چيس پيو، يار ڀلا حاج نه ڪندي هرن جي ته ڪهڙي ٽلي ٿئي ٽل، هڪ مهانگائيء مجبور ڪيو، ٻي وڌي وئي آ ڍل، يار کوهي ڇڏين سائين کل، مڙئي ڏسندي مريد چئي. ڏانهن چيس پيو، ڀلي ماهون ڏسندي مريد چئي، محب منهنجا مور، ڇانگون به ڇوڙي ڇڏ ته کائي ڪيان توڙ، تون به ڀلي مون کي وڪڻي ڇڏين ڪري تڪ تور، توڻي ڪاهن چور ته به حاج نه ٿيندئي هرن جي. واهه. چيس پيو هادن ڪندي هرن جي ته وڙهنداسين ويري، ڪئي ڪمائي پنهنجي وڃائي، ڪلر ڪيئي ڪيري، وڪڻائي نه وڪڻائي، اها مرضي رهي ميري، هاڻ تون ڦڪا ڇڏ ڦيري، اٿي وه هر ۾. چيس پيو جان وهان هر ۾ جا سهڻا ٻڌايائين سچ، ته ڀڳل دل سڄي نه ٿيندي توڻي ڳنڍيري سو ڳچ. پتل مان به سون نه ٿيندو توڻي روپي چاڙهي ٿي رچ، هاڻ ڀائو انهن کان بچ، آهي ڪوڙ جني جي من ۾. چئي پيو هر ڪاهندم حليم سان، پريء ڦٽي پرڀات.